جس طرح الحمدللہ الذی فضل سیدنا و مولانا محمد صلی اللہ علیہ وسلم علی العالمین جميعا واقامہ یوم القیامت للمذنبین المتلوثین الخطائین الہالکین شفیعا فصلی اللہ تعالی وسلم وبارک علیہ وعلی کل من هو محبوب ومرضی لدیہ صلاة تبقى وتدوم بدوام الملك الحي القيوم وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله بالهدى ودين الحق أرسله أما بعد فيا أيها المؤمنون رحمنا ورحمكم الله تعالى أوصيكم ونفسي بتقوى الله عز وجل في السر والإعلان فإن التقوى سنام الإيمان واذكروا الله عند كل شجر وحجر واعلموا أن الله بما تعملون بصير وأن الله ليس بغافل عما تعملون. عن النبي صلى الله تعالى عليه وسلم البر لا يبلى والذنب لا ينسى والديان لا يموت اعمل ما شئت كما تدين تدان كما تدين تدان. أعوذ بالله من الشيطان الرجيم. فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. إنه تعالى ملك كريم جواد بر رؤوف رحيم. أقول قولي هذا واستغفر الله لي ولكم ولسائر المؤمنين والمؤمنات إنه هو الغفور الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين وبارك وسلم لا سيما على أولهم بالتحقيق وأفضلهم بالتصديق المولى الإمام أبي بكر الصديق رضي الله تعالى عنه وعلى أعدل الأصحاب مزين المنبر والمحراب المولى الإمام عمر بن الخطاب رضي الله تعالى عنه وعلى جامع آيات القرآن كامل الحياء والإيمان المولى الإمام عثمان بن عفان رضي الله تعالى عنه وعلى أسد الله الغالب إمام المشارق والمغارب المولى الإمام علي بن أبي طالب كرم الله تعالى وجهه الكريم وعلى ابنيه الكريمين السعيدين الشهيدين سيدنا أبي محمد الحسن وأبي عبد الله الحسين رضي الله تعالى عنهما وعلى عميه الشريفين المطهرين من الأدناس سيدنا أبي عمارة حمزة وأبي الفضل العباس رضي الله تعالى عنهما وعلى بناته وأزواجه وسائر فرق الأنصار والمهاجرة وعلينا معهم يا أهل التقوى وأهل المغفرة عباد الله رحمكم الله. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله تعالى أعلى وأولى عز وجل وأتم وأهم وأعظم أكبر والله يعلم ما تصنعون. صحبه وبارك وسلم. اللهم أنت السلام ومنك السلام وإليك يرجع السلام. حينا ربنا بالسلام وادخلنا دار السلام. تبارك ربنا وتعاليت يا ذا الجلال والإكرام. اللهم اصلح لنا ديننا اللهم اصلح لنا دنيانا اللهم اصلح لنا آخرتنا اللهم اصلح وارحم أمة محمد صلى الله عليه وسلم. یا الہ العالمین، نماز جمعہ یوم الجمعہ ایدی برکت نال سب حاضرین دی اس جماعت چو حاضری قبول فرما. یا اللہ سب حاضرین مسلمانہ دی پریشانیاں دور فرما. یا اللہ سب دیا مشکلہ آسان فرما.
ظاہری باطنی بیماریاں دور فرما۔ جتنے بیمار نے مسجد دے اندر یا مسجد تو باہر انہاں دے متعلقین بزرگ اعزاء اکرما سب نو اپنے حبیب دا صدقہ شفا عطا فرما، سلامتی عطا فرما۔ یا اللہ دکھ درد مصیبتاں دور فرما، اپنا فضل و رحمت شامل حال فرما۔ یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے، یا رسول اللہ کرم کیجئے خدا کے واسطے، مشکلیں حل کر شہ مشکل کشا کے واسطے، کربلائیں رد شہید کربلا کے واسطے، دلوں کو مرکز مہر و وفا کر، حریم کبریا سے آشنا کر، جنہیں نانے جمی بخشی ہے تو نے انہیں بازو حیدر بھی عطا کر، عطا اسلاف کا سوزے دروں کر، شریک زمرہ لا یحزنوں کر، تڑپنے پھڑکنے کی توفیق دے، دل مرتضی سوزے صدیق دے۔ یا اللہ اسلام کا بول بالا فرما، یا اللہ اسلام کو عہد خلفائے راشدین کی عظمت نصیب فرما، یا اللہ پاکستان کو امن استحکام عطا فرما، یا اللہ عالم اسلام کی خیر فرما، فلسطین، کشمیر، مقبوضہ کشمیر، چیچینیا، برما کے مسلمانوں کو یا الہ العالمین آزادی نصیب فرما، یا اللہ پاکستان کو دہشت گردی سے محفوظ فرما، یہاں کے مظلوم انسانوں مسلمانوں کو اپنا حفظ و امان عطا فرما۔ یا اللہ یہ مسجد شریف حضرت علامہ مولانا محمد شریف صاحب رحمۃ اللہ علیہ کی مسائی مولانا محمد سلیمان صاحب کی کوشش اور انتظامیہ جو کر رہی ہے، مالک اس مسجد شریف کے حسین تعمیر کی تکمیل کی توفیق عطا فرما، سب کو اس میں حصہ لینے کی توفیق، اور اس جگہ کو مرکز اسلام بنا، یہاں نور اسلام کے چشمے جاری ہو جائے۔ یا الہ العالمین فضل و کرم شامل حال فرما، اور جتنے مسلمان آئے ہیں سب کو بامراد فرما، سب کو بامراد فرما، سب کو بامراد فرما، بحرمت نبی الکریم وآلہ الطیبین وصحابہ الہادین برحمتک یا ارحم الراحمین۔